کہ امو خواجہ غاتن واقعی لنا اور خصوصاً پیشہ نمبروں کا آجی عبداللہ جان توت عزیز صاحب نا اونے رو سنگتا تکراری بسنو اینوں نے دا پروگرامی مونے دمین نخاطرن میڈیا میں دروکیں گا ننا نوشکینا امو نوجوان صاحب کی تبلو کردار سے مالک عدیل صاحب نا غلام رسول جمال دینی صاحب زہور گل جمال دینی داؤد مینگل برکت زیب عبدالقادر بادینی خصوصاً دا ڈرون نظریات مچا دنیای نشان دروکیں گا اینوں امن پسندیں گا پروگرامی سلمان سمالانی صاحب اندن ہمیشہ امن نخاطرن تعلیم نخاطرن قائم کروک تینا ویلاگ نظریات امید بلوچ چینل نا سربراہ کامریڈ امید بلوچ صاحبی نما کل نا اس طرح حبت منتوار آخری مقرر اینو نا دا پروگرام نا سربراہ یالا میزبان یالا دا خاخر کسو چیف افزاگر سردار محمد آصف مینگرن کنا بیوتفوک فاسے کہ بھلے تینا صدارتی خود بھائی تھی سردار محمد آصف مینگر صاحب چیف افزاگر بسم اللہ الرحمن الرحیم انا دوستات اینو زکر مینگل نام پنجاب پنج طائفہ تمام اقدار موجود اقوام جماعت دینی اقوام بادینی سمارانی محمد سنی پرکانی ساسوری اریلو قومات آخندانے رے موجود گھروں کا دات اسی کو گزار ہو کہ وہ اینو دا خوشی تے ننے اداوار کرتے پر ننا اکھے اگر نن انا پیغامے قوماتے گیتن دا اجتماعیو فیصلہ کھیل اینو ننے تے آخر خوشی بھائی اینو اسے چھنو دا جاگا میدان گل گلزار مسئلے اگر دا دے شاہد سارمون ننتینا دا علم دے لخت جگہ کھائینا ننے زیادہ خوشی مسکا لیکن دا سم ننے بات خوشی ہے ننے اقوام سیف دینی ہے تینا وستنا پھٹا کرے نون دا سم ہو ننے وست سینہ نہ بندہ گئی ننتینا پھدی کا پرون تھا اینو ارا فرادری ہو کرے نو ایو تے شکر گزار ہو وحید جانا سردار محمد بخنا پروفیسر لال محمد نا افسی عزیز جانا اور ایرو امان اللہ نا شکر گزار ہو کہ وہ دارے صبر تامر لکھائے ملکل دینا علاقہ دے مردی کون ایدری کا طور ننم خواتا ہونا گیاس مست اینا برو کا توف تما پلا برز مفق لیکن اینو نے ایک شان لا نندا قوم آتے تھے تینا اتفاق احتیاط پیدا کینا